ليقول الهوى شميته اني، نزل دمعتي بحكي وعماني. ويا الشباب القرمه بعد قلبي. ها ليقول الهوى شميته اني، نزل دمعتي بحكي وعماني. غشيم وصدقيته وضيعني البنيت، غشيم وصدقيته وضيع لي البنيت. كنت اقول مالي لا مو مالي، اجا غيري. mastering مهتدى البصراوي. يلا وين الشباب؟ يلا يلا يما انا اريده، ولي ولي انا اريده، ولي ولي انا احبك، ولي ولي انا اريدك، ما اريدك انا اريدك، انا اريدك، ولي ولي انا اريدك، ولي ولي انا احبك، ولي ولي شلون اولي، ولي ولي شلون اولي، ولي ولي يعني نوارس الجنوب، الهندسة الصوتية المبدع الضلع والعباس ما ينشلع، يعني مهتدى البصراوي والمنتج يعني يونس الفهادي. إذا مشيت المارس ايش عندك واقف؟ إدارة الإنتاج والتوزيع أحمد المالنس ويونس البهدلي. حيل مضغوطين من عندش كثر، ولك هي مال هيش. حيل مضغوطين من عندش كثر، والله ما تسوون من عندي ضوفر، والله ما تسوون من عندي ضوفر. ولي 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 بعد بعد ولي ولي ما اريدك بعد ولي وما اريدك بعد ولي. شبابنا وين الشباب؟ منك اريد اسمعها. ويه احبه وكنت وده وكان مالي، اجا غيره اخذ مني حلالي. احبه وكنت وده وكان مالي، احبه وكنت وده وكان مالي، اجا غيره اخذ مني حلالي. بن عباس ما اريده هو الراد بيننا، هو الراد بيننا. بعد ما يقول احبك وانت مالي، اجا غيره اخذ مني حلالي. بعد ما يقول احبك وانت مالي، اجا غيره اخذ مني حلالي. خطبة حسين، خطبة حسين وانا اريد العب اليوم، وخطبة حسين وانا اريد العب اليوم، خطبة مريض اريد العب اليوم، وخطبة مريض اريد العب اليوم. وين الشباب؟ شبابنا شبابنا لا يقول الهوى شميته اني، نزل دمعتي بحكي وعماني. لا يقول الهوى شميته اني، نزل دمعتي بحكي وعماني. شي ما صدقته وضيع لي البنيت، شي ما صدقته وضيع لي البنيت. شلون؟ هاي تسوي؟ انا اريده ولي ولي، انا اريده ولي ولي، شلون اودي خلي. Shake it out, shake it out. شلون؟ Shake it out. هاي مو مالك. Shake it out. خذوه خذوه. Shake it out. Shake it يلا شبابنا. اخوك كنت زامط بيه وحسه يعيش بالقاسي، تاليه يكون انسان ويشمت علي ناسي. اخوي كنت زامط بيه وحسه يعيش بالقاسي، تاليه يكون انسان ويشمت علي. انا اريده ولي ولي، انا اريده ولي ولي، انا اريده ولي ولي، ولي ولي ولي، انت روحي وانا روحي، شلون اولي بعد ولي، ويا مريضي ولي ولي، يا مريضي ولي ولي، يا مريضي. جسلت الشيوخ اللي جت من تالي. الكلسي لفاتها. يعني نوارس الجنوب، الهندسة الصوتية، المبدع الضلع الضلع والعباس ما ينشلع، يعني مهتدي البصراوي والمنتج يعني يونس الفهد. حبيبي مشيت المارس، ايش عندك واقف؟ انا اريده.